ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਬਿਲਾਇਆ ਪਈ ਮੈਂ ਫੁੱਲ ਚੋਣੀ ਵਰਗਾ ਨਾਲ ਖੜੀ ਛੋਲੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਪਾ ਇੱਕ ਸਲਵਾਰ ਪੜੋ ਆ ਲੈ ਮੁਹੰਮਦ ਸਮਾਤ ਫਰਮਾਓ ਪੰਜ ਪਾਕ ਦਾ ਸਦਕਾ ਹੈ ਰਜ਼ਾ ਖਾਨ ਦਾ ਵਦਾ ਹਾਂ ਵਾਹ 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 ਜੀਓ ਜੀਓ ਚਲੋ ਅੱਧਾ ਮਜਮਾ ਇਬਾਦਤ ਦੇ ਸ਼ਾਮਿਲ ਕੀਆ ਹੈ ਬਾਕੀਆਂ ਨੂੰ ਵੀ ਚਾਹਦਾ ਉਹ ਵੀ ਇਬਾਦਤ ਦੇ ਸ਼ਾਮਿਲ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ ਆਏ ਜੋ ਬੈਠੇ ਵੇ ਮਜਲਿਸ ਹੋਣਾ ਤਾਂ ਮਜਲਿਸ ਦਾ ਮਕਸਦ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹਦਾ ਫਜ਼ਾਇਲ ਪੜੇ ਵੰਨੇ ਤਾਂ ਖੁਸ਼ੀ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕੀਤਾ ਵੰਨੇ ਹੱਥ ਚਾ ਕੇ ਜ਼ੁਬਾਨ ਨਾਲ ਬੋਲ ਕੇ ਤਾਇਦ ਕੀਤੀ ਵੰਨੇ ਜਿਹੜਾ ਮਸਾਇਬ ਹੋਵੇ ਤਾਂ ਕਿਰਿਆ ਕੀਤਾ ਵੰਨੇ ਬੇਸ਼ੱਕ ਤਾਂ ਮੈਂ ਪਹਿਲਾ ਕਰਤਾ ਜਨਾਬ ਦੇ ਹਜ਼ੂਰ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਹੈ ਪੰਜ ਪਾਕ ਦਾ ਸਦਕਾ ਹੈ ਰਜ਼ਾ ਖਾਂਦਾ ਵਦਾ ਹਾਂ ਸਵਾਲ ਬਣਦਾ ਹੈ ਕਿਬਲਾ ਰਜ਼ਾ ਕਿਆ ਹੈ ਜਿਹੜੀ ਖਾਂਦੇ ਵਦੇ ਹੋਏ ਭਜਨ ਮੈਂ ਇਕੱਲਾ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਇਬਾਦਤ ਦੇ ਸ਼ਰੀਕ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਮੈਂ ਤੇ ਪੰਜ ਪਾਕ ਦਾ ਸਦਕਾ ਹੈ ਰਜ਼ਾ ਖਾਂਦਾ ਵਦਾ ਹਾਂ ਅਕਸੀਰ ਹੈ ਤਹੂੰ ਖਾ ਕੇ ਸ਼ਿਫਾ ਖਾਂਦਾ ਵਦਾ اکسیر ہے تہوں خاک شفا اچھا خاک شفا دی گل کراں چا پر عقیدہ کو تھوڑا جیا مہمیز کراں چا امام حسین علیہ السلام دے قافلے دے وچ ایک طبیب ہے جدا نا ہے شاہ صاحب زہیر ابن کہیں نو محرم کو امام دے قریب آ پڑو تے آدے سرکار تھوں کو پتہ ہے میں معالج ہاں جڑی جڑی بوٹیاں تے ادویات گھروں چا کے ٹرا ہم اج کو ختم تھی گئی ہیں معصوم فرمائے تے زہیر پریشان کیوں ہیں اے آدے سرکار جو اگر ایندا تو بات پر قافلے دے وچ کوئی بندہ بیمار تھی گیا تو میں ہوں گا علاج کیویں کرے سا معصوم فرمائے زہیر پریشان کیوں تھی دے میں ٹرتا پیا میرے پیراں دی مٹی چاہندا جے کو جے کو دیندا ویسے شفا ملدی شفا ملدی ویسی اچھا تسا بڑا خوبصورت سلیقے تے کرینے دے نال واقعہ سماعت فرمائے مفتاح الجنہ دا ہی چھوٹا جیا بھی واقعہ بھی پڑھ دے کہ کچھ لوگ مضافات دے امام کو لو تشریف کی نمنا دے سرکار چہرے دے زاویے تبدیل تھے ہویا ہے پریشان حال چہرے دے اوتے پج مردگی اداسی دے آثار معصوم فرمائے پریشان کیوں ہی میں اے دے سرکار سارے علاقے دی خاتون گناہگار خاتون مر گئی ہے جس وقت اسا قبر دے وچ دا میت لہامن لگدے ہیں میت خاک زمین قبول نہیں کرے گا بیٹھے ہی میں رکھا زمین قبول نہیں کرے دی اسا میت لہندے ہیں زمین اچھل کے باہر پھکا رہی ہے معصوم فرمائے او وی ایویں پریشان ہے جویں تسا تھے بیٹھے معصوم فرمائے پریشان نہ تھی وہ اوندی خان دے کفن دے وچ تھوڑی جی خاک کے شفا رکھو جا شیر میں پڑھتا جناب عباس دی علم دی شان دا ہن اپ تو سجی میں مشغول کرو میں کہ پانچ پاک دا صدقہ ہے غذا کھاندا بدا ہاں اکسیر ہے تو خاک شفا کھاندا بدا ہاں سوال پڑھدا اے بابا نوکر شاہ جی میں جو اے دنیا دے نال دست و گریبان ہاں آخر میری کانٹ تے سہارا کہندے میں پوری توجہ پانچ پاک دا صدقہ ہے غذا کھاندا بدا ہاں اکسیر ہے تو خاک شفا کھاندا بدا ہاں میں کہ سفدر میرا طوفان بھی راہ روک نہیں سکتے کیوں عباس دے پرچم دی ہوا کھاندا بسم الله
دنیا دے نال برسر پیکار ہاں. سوال بنتا ہے شبدر کربلائی دسے تا وجہ کیا ہے بابو وجے شاہ جی؟ بولا سوری عبادت قبول فرماوے. ایسی رل مل کے آزاداری کرندے وے آزاداری سب بچھیندے وے کہ سائیں تو ابو اجا دیوے ہر بندے دے بس دا روگ ہی نہیں بے شک جو آزاداری کرا سکے بے شک. لوگ جڑے اساں دے لوگ ہوندے نا, میں اپنی گال کراں تواری گال نہ کراں, اساں صرف موت ریز ہوندے سارے وسیم دے وچ ہر علاقے دے وچ یہ جے گالیں تھیندی ہو سن, لیکن جتھا میں رہاں اوتھا بہوں تھیندی. واہ واہ, اوے ذاکر اتنی نیاز کیتی بیٹھے ہیں اتنی دیونی ہے لوگوں یار, ہی مخا مخا تے انہاں کو اتنا جر ہے نا سر تے چڑھا رکھا نے. میں کوئی باقی میں چھوٹا جی یاد آ گئے تھوڑے بھی کمے آسی تے چلو میں اپنی تعلیم کے قلب واسطے بھی پڑھ دے نا. اکبر بادشاہ تخت تے بیٹھا ہے تے اوندے نو رتن ہیں. ایک رتن دا نام ہے مہیش داس بیربل, یہ ہندو ہے تے بہت بڑا دانشور ہے. اکبر بادشاہ پوچھے اوہ کہے مہیش داس بیربل ہر شہر کوئی نہ کوئی حکمت ہوتی ہے, میں کوئی یہ دس یہ سارے ہتھاں تے بال کیوں پڑے؟ انہوں نے جواب سنا ہے بادشاہ کو راضی کرنا ہے وہاں کہ سرکار صاحب تھوڑے ہتھاں تے بال اس وجہ تو کوئی نہیں تو سا اللہ دے نام تے دین دا ہے کنے بیٹھی ہی بے. اچھا وہ بادشاہ ہے وہاں کہ مہیش داس بیربل چلو ٹھیک ہے میری ہتھاں تے بال کوئی نہیں تے تیری ہتھاں تے بال کیوں کوئی نہیں؟ وہاں کہ سرکار میں تھوڑے کو کھنتا اتنا ہاں جو میرے ہتھاں تے بال کوئی نہیں. اچھا بادشاہ ایک سوال دی بئی منظر کا تھا وہاں کہ چلو میں اتنا دینا جو میرے ہتھاں تے بال کوئی نہیں, تو کھنتا اتنا ہے جو تیرے ہتھاں تے بال کوئی کون تے جڑے دربار وچ لو کھڑوتے انہاں دے ہتھاں تے بال کیوں کوئی نہیں؟ وہاں کہ سرکار اے افسوس دے اتنے ہاتھ ملے دینا جو انہاں دے ہتھاں تے بال کوئی نہیں. او کمر نشان گیا لو دیوان والے بانیان انہاں کو آل محمد دیندا ہے, ہنڑ والے اساں لوگ میں خواہ مخواہ تے بہت ریزن پلانے کو اتنا کیوں دیندے ہیں؟ توجہ ہے میرا خیال ہے پانچ پاک دا صدقہ ہے غذا کھاندا ودا ہاں اکسیر ہے تو خان کے شفا کھاندا ودا ہاں صدر میرا طوفان بھی راہ روک نہیں سکدے. وجہ کیا ہے؟ عباس دے پرچم دی ہوا کھاندا ودا ہاں. علیحدہ میں دوجا شیر میں پڑھوں چا قرآن کو چھوڑ کے جڑھا بھی قرآن خانی ودا کریں دے میں پڑھ سا اتنا میں کوئی او کو قدیم او کو شاعر اتنا بھی زبردستی لوگاں دے حواس دے ہوتے تاری چھین گیا میں پڑھنا ہے لیکے کو ہاتھ لاوڑنا ہے او بھائی جب لیکے کو میں ہاتھ لاوڑنا ہے میں کچھ امانتا کی دی ودا دے سب دے بڑھنیا ہے. قرآن کو لوگ چھوڑی بھی ودے ہیں تے قرآن پڑھ دے بھی ودے ہیں. میں دسنا چاہتا ہوں بھی او لوگ ہن کیا انہاں دے مت میں نظر کیا ہے پوری توجہ میں کہ قرآن کو چھوڑ کے جڑھاوی قرآن خانی ودا کریں دے آج دی مجلس دا قیمتی مصرا جناب دے گوش گزار پیا کرے نا. میں کہ قرآن کو چھوڑ کے جڑھاوی قرآن خانی ودا کریں دے او شخص خود اپنے حق دے وچ بھی غلط بیانی ودا کرے شخص خود اپنے حق دے بیچ بھی غلط بیانی ودا کریں دے اور شخص خود اپنے حق دے بیچ بھی غلط بیانی ودا کریں دے. میں کہ حسین فطرس کو گھر کے ہور تائیں امام حسین علیہ السلام دی کریمی دیکھیں اور شخص خود اپنے حق دے بیچ بھی غلط بیانی ودا کریں دے. میں کہ حسین فطرس کو گھر کے ہور تائیں کہیں کو بھی نہیں مایوس کیتا خدا دے وانگوں حسین بندہ دے مہربانی ودا کرے اللہ. سارے بولو بھائی عبادت شامل ہے
قرآن کو چھوڑ کے جڑا بھی قرآن خانی بتا کر میں کہ وہ شخص خود اپنے حق دے بیچ بھی کون کریں دے بدے بھائی وہ شخص خود اپنے حق دے بیچ بھی غلط بیانی بتا کریں دے تو میں کہ حسین فطرس تو گھن کے ہورتا ہی کہیں تو بھی نہیں میوس کیتا خدا دے وانگو حسین بندہ دے مہربانی خدا دے وانگو حسین بندہ دے مہربانی ایک شعر پڑھنا کیوے امانت سنبھال کے رکھ سو او شخص خود اپنے حق دے بیچ بھی غلط بیانی بدا کریں دے میں کہیں علی دے بارے تو غیر دے نال کیوں لچدہ بدا ہے صفدر میں کون تا لگ دے اصادے گھر بیچ کوئی شیطانی بدا کریں دے دشمن علی کے لبادوں میں ڈھل رہے ہیں خیال رکھنا علی کے دشمن علی کے لبادوں میں ڈھل رہے ہیں اے فوج حیدر کی آگ ایسی جہاں منافق جل رہے ہیں اور علی کا کھا کے علی کو پھونکے کہ تیرا ظرف ہے وگرنم اللہ تمہارے جیسے دورانے کتے علی کے دکھنا پہ پہن رہے ہیں اشارہ ہوتا ہے نا میں تو اشارہ کر سکتا نا علی دے بارے تو غیر دے نال کیوں الجھدا بدا ہے سبدا میں کو تو لگتا ہے اسادے گھر وچ کوئی شیطانی بدا کرے دا ہے تے اے اگر شیر ایتھا نہ پڑھسا نا بلکہ پڑھتا بھی ایتھا ہی پیا مولا گواہ ہے تھوڑا شیر تھوڑے حصے دا شیر ہے پیا میں کہیں چھاپ نہیں پڑھنا میں ممبر پہ پیا تھا میں کہ اسارے گھر وچ کوئی شیطانی بتا کرے دے توجہ اے او علاقے جتھاں علی دی ولاد صفدر چراغ جلدن انہاں دے پیراں دی خاک سارے سر دا تاج ہے تہواں دبیاں اے او علاقہ ہے جتھا علی دی ولاد صفدر چراغ جلدن تہوں تا اے دل کمر مشانی پتا کریندا ہے قرآن کو چھوڑ کے جڑا بھی قرآن خانی پتا کریندا ہے او شخص خود اپنے حق دے وچ بھی غلط بیانی بدا کرے دے دو چار پہ شیر سنواما چاہ علی دے فضائل کھٹاویں نہ پیا جدا اوکھا مصرا آندا ہے نا بندے چپ کر رہے لوگ کھٹائے دے پائے نا مولا دے فضائل اسا پڑھتے ہیں سب تو پہلے لوگ آدم جی کیڑی کتاب وچ پڑھائے میں اتھو بڑا پڑھتا ہاں جتھو اے شہج رہے ایک تصابی نہیں اے اہل معرفت اہل خبر نظر لوگ ای شہد اندازہ رکھ دیں جو اے شہ ایک تصابی نہیں اے شہ الہامی ہے جنہی میں پڑھتا ایک کوشش نالفان نہیں آتا بھائی جان اے آل محمد عطا ہوئے تو بندے کو عرفان نہ آتا ہے تب مولا بیاں علی دے فضائل نقصان کیڑا ہے تو علی دے فضائل جڑے بندے لکائیں دے ہی تو مولا بیاں علی دے فضائل لکاویں نہ پیا اے لعنت ہے لعنت کو چاویں نہ پیا
پیا رہنا اگر کوئی عمل کر کے نہیں تا اے لعنت ہے لعنت کو چاوے نبیا اے لعنت ہے لعنت کو چاوے نبیا ایک شعر کیا پڑھا چا اے چادر ہے چادر تلے پانچ تن ہن زبردستی کن کو رلاوے نبی کیا بات ہے بھائی بولو تھوڑا سلامت رکھے سائی کا شکریہ سے یہ جہاں سے بیٹھے یہ چادر ہے چادر تلے پنج تن ہی زبردستی کہیں کو رلاویں نبیا اچھا بزرگاں دے آل محمد دا فرمان ہے اگر تو ساری زواری نیوے پھر سکدے نا سارے کہیں منن والے دی قبر تے لگے ہوئے ساڈا پیرا فقیراں دا علاقہ ہے سارے حصے دے وچ یہ پیر فقیر لوگ آئے ہوئے تسا کدا مشاہدہ کرائے نا کہ مجھے دربار تے لگے بلوڑ شریف لگے ونجو علی راجل سرکار لگے ونجو شاہ حسین شرازی سرکار ڈیرا اسماعیل خان لگے ونجو جیڑا بھی اہل بلا بزرگ کہ جھا تے ستا پیا ہے نا جمعرات اوتھا مچ دھوں ضرور دکھایا ویندا مچ ضرور لائے ویندا ہے تلے بھا بندی پئی ہوے تے لوگ قسم پہلے بزرگ چاہندے ہیں قسم جامن لوگ شاہ جی بھا بلدی پہ اگلے آدھے یار میں کو یا علی دے مچ دی قسم میں کوڑ نہیں مرے گا پیا یہ دربار دے سائن دے وچ مچ بالا رہندا ہے تے میری والدہ مولا انہاں دے درجات بلند کرے ایک وصیت میں کو بھی کیتی ہے تے ہر ماں اپنے پوتر کو یہ وصیت ضرور کریں گے وصیت وچ تو شریک کراں چا علی دے فضائل لپاویں نبیا اے لعنت ہے لعنت کو چاویں نبیا علی دی محبت دا مچ بالی راہیں ای مچ کو کدا ہی بچھاویں نبیا زمین ہموار تھی سی تو سب ذہنی طور پہ آمادہ تھی ویسو میں کو پک تھی ویسی جو ہن میں وہ شعر پڑھا جڑے شعر میں کھین کے آیا ہاں جس گالے پہ جڑے ہیں شہیاں فارے واسے چاہی ہوتے ہونے ہیں نا بھئی شاہ تے بندہ اومے کتھارسز نہیں کر سکتا جی میں فارے وہ سب بیان کریں ہن میں عقیدے دیا دو چار گالے کرے دا پیا ہاں علی دا دیدار کرنا ہے آئے آئے انتقال تھی ون کو پہلے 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 بالکل نوا نکور خوبصورت کلام موتی پروئی بتائی میں خدا دی قسم کر کے آدھا پیا انتقال لفظ تے غور کرائے قبلہ آزر اثر زیدی کو لو ایک بندے پوچھا میں کہ سرکار اے دسو کیا انتقال دے وقت ہر بندہ علی
اپنے لطیف پیرائے دے جواب نتو نہ کہے اپنے علاقے دے پٹواری تو پوچھے اے لفظ انتقال تے غور کرائے بھائی انہاں دے سرکار میں سوال تواڈے کول کریندا پیاں تے جواب تو سمے کو اپنے علاقے دے پٹواری کول بھیجیں دے سے جی صاحب فرمایا جداں زمین دا انتقال بھی اچھیندا ہوے اوتھا مالک دا ہونا ضروری ہے ہائے ہائے مرن دے ویلے او نہیں مرنا مرن دے ویلے علی دی محبت آل محمد دی محبت تیرے کام آ سب شاید مقصد داد نہیں ہوندی اس کو بڑی داد نہیں مل سکتی میں جتنی میں داد کتنی کھڑو سکتا جب مر کے کبار اس ویسے آل محمد دی محبت تیرے کام آ حساب کتاب دے ویلے آل محمد دی محبت تیرے کام آ اعمال دے وقت آل محمد دی محبت تیرے کام آ ایک سرے کی زبان دا ایک جملہ پیاد ہاں حشر دے لوڑ دے وچ یہ دریاواں کو چاڑا نہیں آتا حشر دے لوڑ دے وچ جدا آپ دڑاپی ہو سی کوئی کہیں کو پہچان نہ سکسی آل محمد دی محبت تیرے کم آسی تے جملہ آکھاں جدا پل صراط تو گزرنا پیا ہو سی آل محمد دی محبت تیرے کم آسی تاں آدا پیا کہیں تے لنگھن دا راہ نہ ہوں دا جے پل تے مشکل کشا نہ ہوں دا چند لوگ ذاکری دا فرم رکھی ہوتے ہیں معذرت ممبر سے پیاد اصل قطار شامل ہے موجودگی تو فائدہ چاہتے ہوئے انتقال مصرا پڑھنا ہے اچھا اس وقت انتقال تھی ویسی ابو بھی ایک منزل آسی وہ حدیث میں پہلے تلاوت کی کھڑوتا ہاں تو مادا پیا علی دا دیدار کرنا ہے انتقال تھی من تو پہلے پہلے علی قبر وچ ضرور آسی سوال تھی من تو پہلے پہلے خاص لوگا واسطے ہوندی ہے تے میں تو کو خاص سمجھ کے شعر پیش پیا کریندا ہاں میں کہ مسجد دا مولوی ڈرا نا قبر حشر دے عذاب تو نو علی فقیراں دا حال گنسی پہ حال تھی وڑ تو پہلے
قسمی وہ آ گئے ہیں، زیادہ بار بار جنا بنا بس مختصر کیا کرے نا، علی دا دیدار کرنا ہے، انتقال تھی من تو پہلے پہلے علی قبر وچ ضرور آسی، سوال تھی من تو پہلے پہلے تے بسرا کیڑا بھائی، سوال تھی من تو پہلے پہلے میں کہ مسجد دا مولوی ڈرا نا قبر حشر دے عذاب کولوں، علی فقیران دا حال گھنسی بے حال تھی من تو پہلے پہلے آج دی مجلس دا جوگ شیر ہے کہ ہمیں بیا پڑھتا ہی ہے این ممکن ہا خور نہ آندا دا لوگ سیدان کو تانے دے دے حسین خور کو سجا کے دا ہے گال تھی من تو پہلے ناگوار گزرتے پائے جدا تو سمجھ ویسو تو بچوں کو حقیقت کا پتہ لگ ویسی میں کیا کھڑا پڑتا ہاں کہ این ممکن ہا ہور نہ آندا تا لوگ سیدا کو تانے نے دے حسین ہور کو صدا گدا ہے ایگال تھی من تو پہلے پہلے قبلہ زیدی صاحب ہونا ایک جملہ آتے ہیں کہ جملہ میں کچھ یاد آتے اس کے بعد ایک شیر پڑھتا چاہ دعا دیتا پی آئیں زیدی صاحب شب آشور خور دے دل خور نال کلام کیتا ہے خور کل کے ارادہ ہے مراد کل حسین دے نال جنگ کرے سو دل آتا ہے میں اون کل دی گال کرے دا پیا جہد بعد کل کوئی نہیں اللہ اکبر میں اون کل دی گال کرے دا پیا جہد بعد کل کوئی نہیں دل آتا ہے کل کل نہ کر کل سے پہلے اپنی کل سیدھی کر لے اگر کل سے پہلے تو نے اپنی کل سیدھی نہ کی تو کل تجھے کل پڑ جائے گی بسرا مکمل پیا کرے نا این ممکن ہاں ہور نہ آگا تا لوگ سیدان کو تانے دے دے حسین ہور کو صدا دیتا ہے جڑے پیغام واسطے حاضر تھیا پیغام پیا دیتا ہی نہیں ہوں چھولیا سبھال پا میں میں آ کے ہونے مسلے تے پیر رکھئی ہونے علی تو مکر گیا ہے نماز اپنی حرام نہ کر حلال تھی من تو پہلے علی تو مکر گیا ہے
نماز اپنی حرام نہ کر حلال تھیمن تو پہلے پہلے عبادت کا ایک حصہ مکمل ہو گیا. جتنی دیر میں پڑھتا رہ گیا میں جناب ہونا کے نال مخاطب تھیندا رہ گیا. داغ دیو دعا دیو نعرہ مارو لیکن میں ہوں عبادت دے ہوں حصے دے بھی شامل تھی گیا جتنا منت کوئی نہیں. جداں قیامت الہار حسین بادشاہ دا دربار لگسی نا تے علم آدم دے زمردی فرش بچھا دیتے ویسے حلم نوح دیاں آبشار چلا دیتیا ویسے حیبت موسیٰ کو چوکدار بنا دیتا ویسی زہد عیسیٰ دے نقش و نگار کر دیتے ویسے حسن یوسف دی گلکاری کیتی ویسی تخت شاہی دے اوتے کربلا دا سلطان اپنے 72 ساتھیاں سمیت تشریف فرما ہو سی. اگر میرے جملہ دے نال سفر کرے سو تو میں حکمت سیر دی سطر سمجھا دیتا. میں آکے تخت شاہی دے اوتے کربلا دا سلطان اپنے 72 ساتھیاں سمیت تشریف فرما ہو سی. قبلہ آدم آسی آدم دے نال نوح آسی نوح دے نال تمام انبیاء ہو سن حسین دا نانا حسین دے نانیا حسین دے نال تشریف فرما ہو سی. جدہ سارے معصومین ترتیب دے نال اپنی اپنی نشستاں تے بہ ویسن پوری کربلا ہک پاسے اے مسائب دی سطر ہک پاسے اہل دربار کو اچانک حسین حکم دے سی اپنی نظراں چھپیاں کرو میری ماں بطور اللہ اکبر. ہر بندہ تا روندا ہی نہیں مقدر علی آکھ نصیب والا بندہ روندا ہے جو ہر بندہ روے ہاں تالی دی تھی شام کیوں بچیا اے جڑے بندے شرما کے روندے بیٹھے چھینے ایمان دے گھر مجلے سے تے ہک شخص زانو تے متھا رکھ کے روندا بیٹھا ہے امام اٹھے نہیں تے سر کو اونچا کر کے آدے منہ لکا کے کیوں بیٹھا روندا ہے. امام فرمائے دنیا کو دکھا کے رو انہاں کو مرے دے شرم نہیں آئی تے کو روندے شرم آتی ہے. اللہ اکبر. میں کہ اچانک اہل دربار کو حسین حکم دے سی اپنے نظراں چھپیاں کرو میری ماں بتول آ گئی ہے ایک صدر شہادت کی بلاونا پڑھ سے میں انہاں دے حصے دے مداخلت نہیں کرنا چاہتا بس ایک جملہ آکھاں اے مجلس دے اختتام بڑے قریب تو جملہ آکھنا چاہتا اے مجلس دے اختتام دے علم کیوں آندا ہے تاکہ علمدار دی جاز آوے چھولا کیوں آندا ہے تاکہ شہزادے دی جاز آوے مہندی کیوں آندی ہے تاکہ شہزادہ قاسم جاز آوے ذوالجناح کیوں آندا ہے تاکہ حسین دلانہ جاز آوے. میں انہیں جملہ آکھاں پتہ نہیں آسمان ڈٹا کیوں نہ زمین ختم کیوں نہ تھی گئی اسا شبیہات کو دیکھ کے روندے ہیں علی منبر تے بہ کے اپنے ہتھاں کو دیکھ کے روندا ہاں مالک اشتر تے ویسا میں تمار علی دے پیر نہ پیا دین مولا اسا تیری شاہیاں دیکھ